بسم الله الرحمن الرحيم. اللہ پاک رے ناں سے شروع جکو وڈو مہربان ا نہایت باجارو اے لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وكان الله سميعا عليما. اللہ مظلوم رے سوا بیجے کہی ریب وڈے سد بچھڑی بات کرنا پسند کو تو کرے ان اللہ سجو کچھ سنن وارو جانن وارو اے إن تبدوا خيرا أو تخفوه أو تعفو عن سوء فإن الله كان عفوا قديرا. جے کریں بھلائی نہ ظاہر کرسو یا اوے نہ ابھیں لکاسو یا ابھیں برائی در گزر کرسو ریپیٹنگ جے کریں بھلائی نہ ظاہر کرسو یا اوے نہ ابھیں لکاسو یا ابھیں برائی در گزر کرسو تے پچھے بے شک اللہ وڈو در گزر کرن وارو وڈی قدرت وارو اے. ان الذين يكفرون بالله ورسله ويريدون ان يفرقوا بين الله ورسله ويقولون نؤمن ببعض ونكفر ببعض ويريدون ان يتخذوا بين ذلك سبيلا. بے شک جکے ماڑو اللہ ان اوے رے رسولاں رو انکار کریں تا ان اللہ ان اوے رے رسولاں رے وچ میں فرق کرن چاہیں تا ان کہیں تا تے کہ کاں تے اسیں ایمان رکھاں تا ان کہ کاں رو انکار کراں تا ان اوے کفر ایں ایمان رے وچ میں ایک الگ رستو کڈن چاہیں تا. اولئک هم الكافرون حقا واعتدنا للكافرین عذابا مهینا. یہی ج سچا پچا کافر ہیں ان اساں کافراں رے لا خوار کرن وارو عذاب تیار کریو اے. والذين آمنوا بالله ورسله ولم يفرقوا بين أحد منهم أولئك سوف يؤتيهم أجورهم وكان الله غفورا رحيما. ان جکے ماڑو اللہ تے ان اوے رے رسولاں تے ایمان لے آیا ان اواں منجا کہی ہیک میں فرق نہ کریاں تے اواں نہ جلدی اسیں اواں رو اجر ڈیساں ان اللہ وڈو بخشن ہار نہایت رحم کرن وارو اے. يسألك أهل الكتاب أن تنزل عليهم كتابا من السماء فقد سألوا موسى أكبر من ذلك فقالوا أرنا الله جهرة فأخذتهم الصاعقة بظلمهم ثم اتخذوا العجل من بعد ما جاءتهم البينات فعفونا عن ذلك وآتينا موسى سلطانا مبينا. اہل کتاب تینکھاں سوال کریں تا تو توں اواں تے ہیک ایج دفو ہیک کتاب نازل کریں آسمان ماں پچھے بے شک اواں یہ کھاں وڈو سوال موسیٰ سے کریو ہتو پچھے کیاں تے تو توں اسانا اللہ ظاہر ظہور ڈیکھار پچھے اواں رے ظلم رے کرے اواں نا کھیڑ گاجرے کڑکے آنے پکڑیاں تے پچھے اواں بچھڑو گابو ٹھایاں تے معبود اوے کھاں بعد جو اواں کن ظاہر نشانے پجے چکیں پچھے
اے گناہ اساں معاف کریو ان موسیٰ نا اساں ظاہر غلبو ڈنو. ورفعنا فوقهم الطور بميثاقهم وقلنا لهم ادخلوا الباب سجدا وقلنا لهم لا تعدوا في السبت وأخذنا منهم ميثاقا غليظا. ان اوان کان وائدو لین رے لا اوان تے اساں تور جبل کھنیو ان اوان نا کہو اساں تا دروازے میں سجدو کرتا داخل تھیو ان اساں اوان نا کہو تا چھنی چر رے ڈی میں ابے حد کھا ماں لنگو ان اساں اوان وٹاں پکو وائدو لیو. فبما نقضهم ميثاقهم وكفرهم بآيات الله وقتلهم الأنبياء بغير حق وقولهم قلوبنا غلف بل طبع الله عليها بكفرهم فلا يؤمنون إلا قليلا. پچھے اوارے انجام ٹوڑن ان اللہ ری آیتاں رو کفر کرن ان ناحق نبیانا قتل کرن ان اوے ری ریپیٹنگ پچھے اوارے انجام ٹوڑن ان اللہ ری آیتاں رو کفر کرن ان ناحق نبیانا قتل کرن ان اواری اے بات تا اساں جی دلیں ڈھکیوڑی آئیں بلکہ اللہ اوارے کفر رے کرے اواں دلاں تے مہر ہنے چڈی آئے پچھے او نتھا ایمان رکھیں مگر تھوڑو. وبکفرہم وقولہم علی مریم بہتانا عظیما. آیت نمبر 156. ان اوارے کفر رے کرے ان مریم تے اوارے وڈے بہتان مڑن رے کرے. وقولہم انا قتلنا المسیح عیسی ابن مریم رسول اللہ وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم وَإِنَّ الَّذِينَ اخْتَلَفُوا فِيهِ لَفِي شَكٍّ مِّنْهِ مَا لَهُمْ بِهِ مِنْ عِلْمٍ إِلَّا اتِّبَاعَ الظَّنِّ وَمَا قَتَلُوهُ يَقِينًا. اوارے یہ کہن رے کرے تا مریم رے ڈکرے عیسیٰ مسیح جکو اللہ رو رسول تو اوے نا اساں قتل کریو آئے حقیقت میں نہ اواں اوے نا قتل کریو آئے آن نہ اواں اوے نا پھانسی چاڑیو آئے پر اواں رے لا اے مقتول اوے جیڑو تھے پیو تو آن بے شک جکاں اختلاف کریو سے بے شک اوے ری حالت کا ضرور شک میں آئیں وہم ری پیروی کرن کھا سوا اواں کنے اوے رے حال ری کاب خبر کو آئے آن اواں یقین سی اوے نا قتل کو کریو آئے. بل رفعه الله إليه وكان الله عزيزا حكيما. بلکہ اللہ اوے نا آپرے طرف کھنے لیو آئے آن اللہ زبردست حکمت وارو آئے. وَإِن مِّنْ أَهْلِ الْكِتَابِ إِلَّا لَيُؤْمِنَنَّ بِهِ قَبْلَ مَوْتِهِ ويوم القيامة يكون عليهم شهيدا. ان آل کتاب ما کوئی نہ رہا سے مگر اوے عیسیٰ تے ضرور ایمان لے آسے اوے رے موت کا اگ ان قیامت رے دین اوان تے او شاہد تھی سے. فبظلم من الذين هادوا حرمنا عليهم طيبات أحلت لهم وبصدهم
وبصدهم عن سبيل الله كثيرا. پچھے يهودیاں رے ڈوہارے کرے اساں اوہاں تے کے پاک شئیں حرام کریں جکے اصل میں اوہاں رے لا حلال ہتیں ان ایے رے کرے تا او اللہ رے رستے کھاں گھنو روکتا تا. وأخذهم الربا وقد نهوا عنه وأكلهم أموال الناس بالباطل وأعتدنا للكافرين منهم عذابا أليما. ان اوارے ویاج لین رے کرے ان حالان کے اوے کھاں اوانا روکیو گیو تو ان ماڑوان رو مال ناک کھاؤن رے کرے سزا طور اوہاں تے حلال شئیں حرام کریں گے ان اوہاں مجھا کافران رے لا دردناک عذاب اساں تیار کریو ہے. لیکن الراسخون فی العلم منهم والمؤمنون يؤمنون بما انزل الیک يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك والمقيمين الصلاة والمؤتون الزكاة والمؤمنون بالله واليوم الآخر أولئك سنؤتيهم لیکن اوہاں مجا جکے علم میں پختہ آئیں او آن مومن اوے قرآن تے ایمان رکھیں تا جکو تیں نبی تے نازل تھے آئے آن جکی تیں کھاں اگ میں نازل کریو گیو آئے آن نماز قائم کرن وارا آن زکاة ادا کرن وارا آن اللہ آن قیامت رے دین تے ایمان رکھن وارا سو او اہیں جکانا جلدی اسیں وڈو اجر دے سا. انا اوحینا الیک کما اوحینا الی نوح والنبیین من بعده وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وعيسى وأيوب ويونس وهارون وسليمان وآتينا داود زبورا. بے شک اساں تاجے طرف این وحی کریو آئے جی نوح آن اوے کان پچھے بیجا نبیاں رے طرف اساں وحی کریو آئے آن اساں ابراہیم آن اسماعیل آن اسحاق آن یعقوب رو اولاد آن عیسیٰ آن ایوب آن یونس آن ہارون آن سلیمان رے طرف وحی کریو آئے آن داؤد نا اساں زبور ڈنو آئے. ورسلا قد قصصناهم عليك من قبل ورسلا لم نقصصهم عليك وكلم الله موسى تكليما. ان جي اڑا رسولا طرف جکارو قصو اساں تنا یہ کھا اگ بیان کریو اے ان اڑا رسولا طرف جکارو قصو اساں اباں تے بیان کو کریو اے ان اللہ موسیٰ سے سدھو سوں کلام کریو. رسلا مبشرین ومنذرین لئلا یکون للناس علی اللہ حجت بعد الرسل وکان اللہ عزیزا حکیما. اساں کتا رسول وعدائی دین وارا ان بیاڑن وارا موکلیا تجی رسولاں رے آون کا پچھے ماڑواں رو اللہ تے کو حجت نہ رہے ان اللہ زبردست حکمت وارو اہے.
لكن الله يشهد بما أنزل إليك أنزله بعلمه والملائكة يشهدون وكفى بالله شهيدا पर अल्लाह जेको किताब तव्हांजे तरफ़ नाज़िल करियो आहे उहे री आप शाहिदी थो ॾिए त उहे किताब न आपरे इल्म से नाज़िल करियां थी आहे अन मलाइक बि शाहिदी ॾिए था अन अल्लाह शाहिद काफ़ी आहे إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا बेशक जेके माण्हू काफ़र थिया आन माण्हूअ न अल्लाह रे रस्ते खां रोकिया ते ओ गुमराह थे घणो परे गया إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا बेशक जेके माण्हू काफ़र थिया आन ظلم करियां ते उहा न अल्लाह माफ़ न करसे न को उहा न हिदायत रो रस्तो ॾेखारसे إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله يسيرا سوائے دوزخ رے رستے رے جکے میں او ہمیشہ پیار آسیں ان اے کم اللہ تے آسان ہے يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما ऐं इंसानो अभां जे पालनहार रे तरफ़ खां रसूल अभां कने सची बात खणी आयो आहे पछे अभी ईमान ले आओ त अभां जे लाइ भलो आहे आन जेकॾहिं अभी इनकार करसो त पछे जेकी आसमान आन ज़मीन में आहे सो सॼो अल्लाह वारो आहे अन अल्लाह सॼो कुझु ॼाणण वारो हिकमत वारो आहे يا أهل الكتاب لا تغلوا في دينكم ولا تقولوا على الله إلا الحق إنما المسيح عيسى بن مريم رسول الله وكلمته ألقاها إلى مريم وروح منه فآمنوا بالله ورسله ولا تقولوا ثلاثة انتهوا خيرا لكم إنما الله إله واحد سبحانه أن يكون له ولد له ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا اے اہل کتاب آپرے دین ری باتیاں میں وداو نہ کرو ان اللہ تے سچی بات رے سوا بی جو کچھ نہ کہو بے شک مسیح عیسیٰ بن مریم رگو اللہ رو رسول ان اوے رو کلمو اے جکے نہ مریم رے طرف پجایا تے اے ان اوے رے طرف کھاں روح اے پچھے ابھی اللہ ان اوئے رے رسولاں تے ایمان لے آو ابھی ماں کہو تا خدا ٹن نائیں ایڑی بات کرن کھاں رک جے جاؤ تا اے اباں جے لا بھلو اے بے شک اللہ رگو ہیک ایج خدا اے اولاد رکھن سے او پاک اے جکی آسمانا آن زمین میں اے سو سجو اوئے رے لا اے ان اللہ کارساز کافی اے لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون
ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا. مسیح عیسیٰ ہرگز آر محسوس کو کرے آن نہ ملائک مقرب آر محسوس کرسیں اللہ رے بانے ہون کھاں آن جکے اوے اللہ ری پوجا کرن کھاں آر محسوس کرسیں آن آکڑ کرسیں پچھے جلدی اواں سجانا اللہ آپرے طرف گڈ کرسے. فَأَمَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَيُوَفِّيهِمْ أُجُورَهُمْ وَيَزِيدُهُمْ مِنْ فَضْلِهِ وَأَمَّا الَّذِينَ اسْتَنْكَفُوا وَاسْتَكْبَرُوا فَيُعَذِّبُهُمْ عَذَابًا أَلِيمًا وَلَا يَجِدُونَ لَهُمْ مِنْ دُونِ اللَّهِ وَلِيًّا وَلَا نَصِيرًا. پچھے جکے ماڑو ایمان لے آیا آن بھلا کم کریاں تے پچھے اوانا اوارا اجورا پورا دے سے آن آپرے فضل مجاں اوانا ودھائے بدے سے آن جکا ماڑوان بانپ کھاں آر محسوس کریو آن آکڑ کریاں تے پچھے اوانا او اللہ دردناک عذاب دے سے آن او اللہ رے سوا نہ کو دوست آن نہ کو مددگار لبسیں. یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا. اے انسانو اباں کنے اباں جے پالن ہار رے طرف سے ایک دلیل آئے چکو اے آن اساں اباں جے طرف پدھرو نور قرآن نازل کریو اے. فَأَمَّا الَّذِينَ آمَنُوا بِاللَّهِ وَاعْتَصَمُوا بِهِ فَسَيُدْخِلُهُمْ فِي رَحْمَةٍ مِّنْهُ وَفَضْلٍ وَيَهْدِيهِمْ إِلَيْهِ صِرَاطًا مُسْتَقِيمًا. پچھے جکا ماڑواں اللہ تے ایمان رکھیو ان اویرے دامن رحمتنا مضبوط جھلیو پچھے جلدی او اللہ اوانا آپرے طرف کا رحمت آن فضل میں داخل کر سے آن اوانا آپرے طرف سدھے رستے ری ہدایت کر سے. یستفتونک قل اللہ یفتیکم فی الکلالہ ان امرؤ ہلک لیس له ولد وله اخت فلها نصف ما ترک وهو يرثها إن لم يكن لها ولد فإن كانت اثنتين فلهما الثلثان مما ترك وإن كانوا إخوة رجالا ونساء فللذكر مثل حظ الأنثيين يبين الله لكم أن تضلوا والله بكل شيء عليم. اے نبی تیکھا او میراث بابت فتوا پوچھیں تا ہوانا توں کہے چھڈ تا اللہ ابانا کلالے بابت فتوا دے تو جے کنے ایڑو کو ماڑو مرے جائے جکے رو کو اولاد نہ ہوئے ان اوے ری ہیک بہن ہوئے تا جکی فوتی چھڈیاں تے اوے رو اد اوے ریلا آئے آن بہن رو اولاد نہ ہو سے تو او ب اوے بہن رو وارث تھی سے پچھے جے کنے ب بہنا ہو سے تا اوہاں بنا ریلا ب ٹیجیں پتے آئیں فوتی رے چھڈل ترکے ماں آن جے کنے وارث بھائی آن بہنا ہو سے تا ہیکے بھائی ریلا بیاں بہنا رے برابر حصو مل سے. اللہ اباں جے لا پدھرو بیان تو کرے تا متاں ابھیں گمراہ تھیو ان اللہ سب کے شعر و علم رکھن وارو ہے.
بسم الله الرحمن الرحيم اللہ پاک رے ناں سے شروع جکو وڈو مہربان ا نہایت باجارو اے يا ايها الذين امنوا اوفوا بالعقود احلت لكم بهيمه الانعام الا ما يتلى عليكم غير محل الصيد وانتم حرم ان الله يحكم ما يريد اے مومنو آپرا وائدہ پورا کرو ابھانجیلا چوپایو مال حلال کریو گیو اے اوئے رے سوا جکی ابھانا پڑھے سنایو جاسے احرام میں ہو تو شکار نہ حلال ماں سمجھو بے شک اللہ جکی چاہے تو سو حکم کرے تو يا أيها الذين آمنوا لا تحلوا شعائر الله ولا الشهر الحرام ولا الهدي ولا القلائد ولا آمين ولا البيت الحرام يبتغون فضلا من ربهم ورضوانا وإذا حللتم فاصطادوا ولا يجرمنكم شنآن قوم أن صدوكم عن المسجد الحرام أن تعتدوا وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب اے مومنو اللہ ری نشانیاں ری بے حرمتی ماں کرو آن نہ عزت وارے مہینے ری آن نہ قربانی وارے جانور ری آن نہ اوے قربانی لا کندھ میں پٹو بدل جانور ری آن نہ عزت وارے گھر بیت اللہ رو ارادو کرن وارا ری جکے آپرے رب رو فضل آن رضا مندی طلب کریں تا آن جدیں احرام کھولے چڈو تو بھلی شکار کرو آن کہی قومری دشمنی اے کرے جو اواں ابانا عزت واری مسجد کھا روکیو تو اواں کھا اے دشمنی این ہرگز نہ کرائے جو ابے حد کھا لنگے جاؤ ان بھلائی پرہیزگاری میں ہیک بیجے ری مدد کرو ان گناہ ان ظلم رے کما میں ہیک بیجے ری مدد ماں کرو ان اللہ کھا بیتا رہو بے شک اللہ سخت عذاب دین وارو ہے حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما ذكيتم وما ذبح على النصب وأن تستقسموا بالأزلام ذلكم فسق اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا فمن اضطر في مخمصة غير متجانف لإثم فإن الله غفور رحيم اباں تے حرام کریو گیو اے مول جانور آن رت
ان سور رو گوشت ان جکے تھے اللہ رے سوا بیجے رو نالو ذبح مل پکاریو جائے ان گھٹو کھائے مول جانور ان دھک سا ماریل جانور ان متھا کھریل مول جانور ان سینگ سا ماریل جانور ان جکے نا پھاڑیندڑ جانور کھادو ہوئے سوائے اوے جانور رے جکے نا ابھا مرن کا اگ ذبح کرے لیو ہوئے ان جکے نا غیر اللہ آری پوجاری جگہ تے ذبح کرے گیو ہوئے ان اوبت جوارے تیران سے آپرا حصہ معلوم کرو اے نافرمانی اہے اج کافر مانو ابھاں جے دین تے غالب تھین کا نا امید تھیا پچھے اوہاں کھا ماں بیو آن میں کھا ایج بیو اج ابھاں جو دین ابھاں جے لا کامل کرے چڑیو آئے آن ابھاں تے میں آپری نعمت پوری کرے چڑی آئے ان ابھاں جے لا دین اسلام نا پسند کریو آئے پچھے جکو بک میں لاچار تھے ان گنار طرف لاڑو کندر نہ ہوئے پچھے اللہ بخشن ہار مہربان ہے۔ يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله فكلوا مما أمسكن عليكم واذكروا اسم الله عليه واتقوا الله إن الله سريع الحساب۔ اے نبی تیں کھا پوچھیں تا تو اوہاں لا کی حلال کریو گیو آئے وانا تو کہے چر تا ابان جلا سب پاک سٹھیں شئیں حلال کریں گی آئے آن جکے شکاری جانور شکار پٹھیاں لاؤن لا ابان سکھویا آئے اوہاں نا ابان سکھیا دینی آئے اوے ماں جکی اللہ ابانا سکھویو آئے پچھے او جکو کچھ اوے ماں جھلیں او ابیں کھاؤ ان اوے شکاری جانور تے شکار تے چھلن وقت اللہ رو نالو پڑھتا کرو ان اللہ کھاں بیتا رو بے شک اللہ جلد حساب لین وارو آئے۔ اليوم احل لکم الطیبات وطعام الذین اوتوا الكتاب حل لکم وطعامکم حل لهم والمحصنات من المؤمنات والمحصنات من الذين أوتوا الكتاب من قبلكم إذا آتيتموهن أجورهن محصنين غير مسافحين ولا متخذي أخذان ومن يكفر بالإيمان فقد حبط عمله وهو في الآخرة من الخاسرين۔ اج اواں جے لا پاک شے سب حلال کریں گی آئیں ان اہل کتاب وارا رو کھادو بھی اواں جے لا حلال کریو گیو آئے ان اواں جو کھادو اواں رے لا حلال آئے ان پاک دامن مسلمان عورتاں آن جکان اواں کھا اگ کتاب ڈنو گیو آئے اواں ماں پاک دامن عورتاں بھی اواں جے لا حلال آئے جڑے اواں نا اواں را آپرا مہر ڈے چھڈو نکاح رے کورٹ میں آن تے آن شہوت رانی رو خیال چھڈے کرے آن گجھے ساڑی بھی ٹھائیندڑ بھی نہ ہو آن جکو اسلام رو انکار کرسے اوے ری محنت برباد تھے گی آن او ماڑو آخرت میں نقصان کھڑن وارا منجا ہوسے۔ يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين وإن كنتم جنبا فاطهروا
وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماءً فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد ليطهركم وليتم نعمته عليكم لعلكم تشكرون. اے مومنو جڑے ابا نماز لا بھیجو تا آپرا منہ آن آپرا ہتھ ٹھوٹیاں تونی دھو آن آپرا متھاں رو مکھ کرو آن گریاں تونی پگ دھو جے کڑے ابانا تڑ پیوڑو اے تا خوب پاک تھیو غسل سیں آن ابھی بیمار یا سفر تے ہو یا ابھا ما کو پائے خانے ما آئے یا ابھا عورتانا ہتھ لائے ہوئے آن ابھانا پانی نہ ملے تا پاک مٹی رو ارادو کرو پچھے اوئے ما آپرا منہ آن ہتھ مکھے چھڈو اللہ اواں تے کا تنگی کرن نتھو چاہے آن اے چاہے تو تا اواں نا پاک رکھے آن آپری نعمت پوری کرے اباں تے تا من ابیں شکر گزار تھیو. واذكروا نعمة الله عليكم وميثاقه الذي واثقكم به إذ قلتم سمعنا وأطعنا واتقوا الله إن الله عليم بذات الصدور. أبي آپرو آپ تے اللہ رو احسان یاد کرو آن اوے رو وائدو ب جکو اوے اواں سے پکو لیو اے جنے اواں کیو ہتو تا اساں سنیو آن اساں اطاعت کری آن اللہ کھا بیتا رہو بے شک اللہ دلان ری بات چنگی طرح جانن وارو اے. يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون. اے مومنو اللہ رے خاطر انصاف سے شاہدی دین وارا تھے بھیچے رہو کہ ہی قوم ری دشمنی رے کرے انصاف کرنا ہرگز نہ چھڈو انصاف کرو اے پرہیزگاری نہ گھنو نیڑو اے ان اللہ کھاں بیتا رہو بے شک اللہ جکی ابھی عمل کرو تا اوے ری خبر رکھن وارو ہے. وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات لهم مغفرة واجر عظیم. اللہ وعدو کرو اے اوہاں سے جکا ایمان قبول کرو آن نیک عمل کریاں تے تا اوہاں ریلا بخشش آن وڈو اجر ہے. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم. آن جكا كفر كريو آن اسان جي آيتانا كوڑو سمجھان تے او مارو دوزخي اہیں. يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ هم قوم أن يبسطوا
إليكم أيديهم فكف أيديهم عنكم واتقوا الله وعلى الله فليتوكل المؤمنون. اے مومنو ابا تے جکو اللہ رو احسان اے او یاد کرو جنے ہیکی قوم آپرا ہتھ ابا سما ڈگا کرن رو ارادو کریو ہتو پچھے اوے اللہ اوہاں را ہتھ ابا کھاں روکیاں تے ان اللہ سے بیتا رہو ان پچھے مومنانا اللہ تے ایج بھروسو کرن کھپے. وَلَقَدْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ وَبَعَثْنَا مِنْهُمُ اثْنَيْ عَشَرَ نَقِيبًا وَقَالَ اللَّهُ إِنِّي مَعَكُمْ لَئِنْ أَقَمْتُمُ الصَّلَاةَ وَآتَيْتُمُ الزَّكَاةَ وَآمَنْتُمْ بِرُسُلِي وَعَزَّرْتُمُوهُمْ وَأَقْرَضْتُمُ اللَّهَ قَرْضًا حَسَنًا لَأُكَفِّرَنَّ عَنْكُمْ سَيِّئَاتِكُمْ وَلَأُدْخِلَنَّكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ فَمَنْ كَفَرَ بَعْدَ ذَلِكَ مِنْكُمْ فَقَدْ ضَلَّ سَوَاءَ السَّبِيلِ. آن بے شک اللہ بنی اسرائیل سے وعدو لیو ان اوہ مجا اساں بارے سردار مقرر کریا ان اللہ فرمایو تو ہوں بے شک ابا سے گڈ ہاں جے کنے ابھی نماز قائم کرسو ان زکات ادا کرسو ان ماں جے رسولاں تے ایمان لے آسو ان اوہاں ری مدد کرسو ان اللہ نا سٹھو قرض ڈسو تا ابا جا گناہ ابا سے ضرور پرہ کریس ان ابا نا اڑا باغا میں داخل کریس جگاں رے ہیٹھاں ندیں پے واسیں پچھے اوے سے بعد عوام جا جکو بھی کفر کرسے سو پچھے تحقیق سدھو رستو ونیا سے. فبما نقضهم ميثاقهم لعناهم وجعلنا قلوبهم قاسيه يحرفون الكلم عن مواضعه ونسوا حظا مما ذكروا به ولا تزال تطلع على خائنة منهم إلا قليلا منهم فاعف عنهم واصفح إن الله يحب المحسنين. پچھے اساں اوہاں رے انجام توڑن رے کرے اساں اوہاں تے لنت میلی ان اوہاں ری دلانا سخت کرے چھڈیو او تورے تری باتیں پھیرائیں تا اصل اوہاں ری جگہ کھاں ان اوہاں نا نصیحت کری گی اے اوے ماں ہیک حصو وسارے چھڈیاں تے اوہاں میں تھوڑا کھاں سوائے تو اوہاں ری کہی نہ کہی خیانت تے ہمیشہ واقف تھی تو رئیس پچھے تو اوہاں نا معاف کر ان مڑے جا درگزر کر بے شک اللہ بھلائی کرن وارا نا پسند کرن وارو آئے. ومن الذين قالوا إنا نصارى أخذنا ميثاقهم فنسوا حظا مما ذكروا به فأغرينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة وسوف ينبئهم الله بما كانوا يصنعون. آن جكا كيو تو بے شک اسی نصارا آن اوان کھان با اسان اوان رو انجام لیو تو پچھے اوانا جکا نصیحت کری گی تھی اوے ما ہیک حصو اوان وسارے چھڑیو پچھے قیامت رے دین تونی اسان اوان رے وچ میں دشمنی آن نفرت بچے چھڑی آن نیڑو ہی اللہ اوانا جکی او کریں پیا اوے ری خبر دے سے. یا
أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم كثيرا مما كنتم تخفون من الكتاب ويعفو عن كثير قد جاءكم من الله نور وكتاب مبين اے آل کتاب اساں رو رسول اباں کنے آیو اے سو جکی ابھی کتاب میں لکاتا پیا اوے ماں گھنیاں باتیاں نا اواں تے ظاہر کرے تو ان گھنیاں باتیاں سے درگزر کرے تو اواں کنے اللہ رے طرف کھاں نور آن پدرو کتاب آئے چکو اے یہدی بہ اللہ من اتبع رضوانہ سبل السلام ویخرجہم من الظلمات إلى النور بإذنه ويهديهم إلى صراط مستقيم وہ نور رے ذریعے اللہ وانا سلامتی را رستہ دیکھا رہے تو ریپیٹنگ وہ رے ذریعے اللہ وانا سلامتی را رستہ وتاڑے تو جکے اوے ری رضا مندی ری تابیداری کرے تا آن اوانا آپرے حکم سے اوندھائیاں ماں نور طرف کڑھے تو آن اوانا سدھو رستو وتاڑے تو لَقَدْ كَفَرَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ هُوَ الْمَسِيحُ بْنُ مَرْيَمُ قُلْ فَمَنْ يَمْلِكُ مِنَ اللَّهِ شَيْئًا إِنْ أَرَادَ أَنْ يُهْلِكَ الْمَسِيحَ ابْنَ مَرْيَمَ وَأُمَّهُ وَمَنْ فِي الْأَرْضِ جَمِيعًا وللله ملك السماوات والأرض وما بينهما يخلق ما يشاء والله على كل شيء قدير بے شک او ماڑو کافر تھیا جکاں کہو تا بے شک اللہ تا مریم رو ڈکرو مسیح عیسیٰ آئے ابھی کہو تا بچے ایڑو کون آئے جکو اللہ رے مقابلے میں کچھ بھی کرے سکے جیکڈیں او اللہ مریم رے ڈکرے مسیح ان اوے ری ماں ان جکی زمین میں اے اواں سجانا ہلاک کرن چاہے ان آسمانا ان زمین میں جو کچھ بنا رے وچ میں اے او اللہ ری بادشاہی اے جکی چاہے تو سو پیدا کرے تو ان اللہ سجیاں شیاں تے وسوارو اے وقالت اليهود والنصارى نحن أبناء الله وأحباؤه قل فلم يعذبكم بذنوبكم بل أنتم بشر ممن خلق يغفر لمن يشاء ويعذب من يشاء ولله ملك السماوات والأرض وما بينهما وإليه المصير آن يهودیاں آن نصارا کہو تا سی اللہ را ڈکرا آن ویرا پیارا آن ابھی کہو تا پچھے ابانا اباں جاں گناہاں رو عذاب کی تو دے بلکہ ابھی بھی اوے ری مخلوق ماں بیجاں جڑا ماڑو ہو جکے نہ وڑے اوے نہ بخش کرے تو ان جکے ریلا وڑے اوے نہ عذاب دے تو ان آسمانہ ان زمین ان جکی اواں بنا رے وچ میں آئے اوے ری بادشاہی آئے اللہ ریلا آئے ان اوے رے طرف اواں نہ پچھو آونو آئے يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم
يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذير والله على كل شيء قدير. اے آلِ کتاب ابھاں کنے اساں رو رسول آئے چکو اے جکو ابھانا ہدایت رو طریقو کھولے بیان کرے تو اڑے ٹانے جو رسولاں رو آؤن بند تھے چکو اے متا ابھی کہو تا اساں کنے کو بادھائی دین وارو ان بیہانن وارو کو آیو پچے بے شک ابھاں کنے بادھائی دین وارو ان بیہانن وارو آئے چکو اے ان اللہ ہر شے تے قدرت وارو اے. وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ اذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ جَعَلَ فِيكُمْ أَنْبِيَاءَ وَجَعَلَكُمْ مُلُوكًا وَآتَاكُمْ مَا لَمْ يُؤْتِ أَحَدًا مِنَ الْعَالَمِينَ. او وقت یاد کرو جڑے موسیٰ آپری قوم نہ کہاں تے تا اے مانجی قوم ابھی آپ تے اللہ رو احسان یاد کرو جڑے ابا میں نبی پیدا کریاں تے ان ابانا بادشاہ کریاں تے ان ابانا او کچھ دنا تے جکو جہان وارا میں کئی ہیک نام کو دنا تے. يا قوم ادخلوا الأرض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على أدباركم فتنقلبوا خاسرين. اے مانجی قوم اوے پاک زمین میں داخل تھو جکا اللہ ابھاں جے لا لکھے چھڑی آئے ان آپری پٹھی بھر نہ موٹو نہ تا ابھی پھرے نقصان وارا تھے پاسو. قالوا يا موسى ان فيها قوما جبارين وانا لن ندخلها حتى يخرجوا منها فَإِنْ يَخْرُجُوا مِنْهَا فَإِنَّا دَاخِلُونَ. او کہان لگا اے موسیٰ بے شک اوے میں ایک زبردست قوم آئے آن اسیں اوے میں ہرگز داخل کو تھیاں جتی تونی او ماڑو اوے ماں نسرے نہ جائیں پچھے جے کنے او ماڑو یہ زمین ماں نسرے جاسیں تا پچھے بے شک اسیں داخل تھیان وارا آہاں. قال رجلان من الذين يخافون أنعم الله عليهم ادخلوا عليهم الباب فإذا دخلتموه فإنكم غالبون وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين. اللہ سے بیان وارا منجا بے ماڑو جکاں تے اللہ احسان کریو تو اوہاں کہو تبھی دروازے کھا اوہاں تے حملو کرے داخل تھو پچھے جنے ابھی اوہا کھا داخل تھی سو تب بے شک ابھی ایج غالب ہو آن پچھے ابھی اللہ تے بھروسو کرو جے کنے ابھی ایمان وارا ہو. قالوا يا موسى إنا لن ندخلها أبدا ما داموا فيها فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون. او کہن لگا اے موسیٰ اسی اوے میں ہرگز داخل کو تھیاں جتی تونی او جابر اوے میں آئیں پچھے توں انتا جو رب جاؤ پچھے اوہاں سے بنے جنگ کرو بے شک اسی اتھے ہی بیٹھا آؤں. قال رب
إني لا أملك إلا نفسي وأخي، فافرق بيننا وبين القوم الفاسقين. اوے موسیٰ کہو تو اے مانجا رب بے شک منا رگو آپری جان ان آپرے بھائی رو اختیار آئے پچھے توں اسانجے ان فاسق قوم رے وچ میں جدائی کر قال فإنها محرمة عليهم 40 سنة يتيهون في الأرض فلا تأس على القوم الفاسقين. وي الله فرمايو تو پچھے اے پاک زمین ایاں تے 40 برس حرام کروڑی آئے اے زمین میں حیران پریشان ہلتا راسیں پچھے نافرمان قوم تے افسوس مان کر. واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين. أنتم وانا آدم ري بيان ڈکرا حابيل ان قابيل رو قصو حق سان پڑھے سنا اوہاں بنا اللہ رے نا تے ہیک ہیک قربانی پیش کری پچھے اوہاں بنا میں ہیک حابیلی قربانی قبول تھی ان بیجے قابیلی قربانی قبول نہ تھی قابیل کہان لگو ہوں ضرور تنا قتل کریس حابیل کہو تا اللہ بے شک رگو پرہیزگاراں سے قربانی قبول کرے تو لئن بسط إلي يدك لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين. جے کرے تو منا قتل کرن رے لا آپرو ہتھ مانجے طرف ڈگو کریس تب ہوں تنا قتل کرن رے لا آپرو ہتھ تاجے طرف ڈگو کرن وارو کو آ ہوں اللہ کھاں بیاں تو جکو جہانا رو پالن آ رہے انی اريد ان تبو بإثمي وإثمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين. بے شک ماں جو ارادو آہے تا تو ماں جو گناہ آنتا جو آپرو گناہ آپ تے کھڑے جائیں پچھے تو دوزخری جوت وارا ماں تھے پائیں آن اے ظالماری سزا آئے. فطوعت له نفسه قتل أخيه فقتله فأصبح من الخاسرين. پچھے اوے رے نفس اوے نا اپرے بھائی رے خون کرن تے بھڑکایو پچھے اوے قابیل خون کرے چھڑیو اوے حابیل رو پچھے او نقصان وارا میں تھے پیو. فبعث الله غرابا يبحث في الأرض ليريه كيف يواري سوءة أخيه قال يا ويلتا أعجزت أن أكون مثل هذا الغراب فأواري سوءة أخي فأصبح من النادمين. پچھے اللہ ایک ہاڈے نا ملیو جکو زمین میں ریپیٹنگ پچھے اللہ ایک ہاڈے نا ملیو جکو زمین میں کھڈ کھوٹن لگو یہ ریلا تا اوے قابیل نا وتاڑے تا او آپرے بھائی رو لاش کیں بورے چھڑے ہاڈے نا دیکھے کہن لگو تا منا آپ تے افسوس اے تا میں کھاں اتوب کو تھیو جو یہ ہاڈے جڑو تھیاں پچھے آپرے بھائی رو لاش بورے چھنا پچھے او پچھتان وارا میں تھے پیو. من اجل ذلك كتبنا على بني اسرائيل انه من قتل نفسا بغير نفس او فساد
أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا ولقد جاءتهم رسلنا بالبينات ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون उहिड़े करे असां बनी इसराइल ते इहो हुकुम लिखे छॾियो त जेको कई माण्हू न ॿी जी जान रे एवज़ खां सवा या मुल्क में फ़साद करण रे सबबु क़तल करसे त जहिड़ो कर उहे सजा इंसानाना क़तल करियां ते आन जेको उहे न जीतो करियां ते त पछे जहिड़ो कर उहे सजा इंसानाना जीआरा करियां ते आन बेशक उहा कने असां रा रसूल ज़ाहिर निशाने मौजज़ा खणे आया पछे उहा मुंहिंजा घणा उहे खां बाद में ज़मीन में बेशक हद खां लंघण वारा आहिनि انما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الارض فسادا ان يقتلوا او يصلبوا او تقتلوا قطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم रुगो ए सज़ा आहे उहारी जेके अल्लाह आन उहे रे रसूल से जंग करें था आन ज़मीन में फसाद करण जी कोशिश करें था त उहा ना क़तल करियो जाए या फांसी ॾिनी जाए या उहारा उबतड़ हथ पग कटिया जाए या मुल्क बदर करिया जाए ए उहारे ला दुनिया में ख़ुआरी आहे अन आख़िरत में उहारे ला वॾो अज़ाब आहे إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم فاعلموا أن الله غفور رحيم مگر او ماڙو جڪا توبه ڪري ابان جي اوانا پڪڙن کان اڳ پڇي يقين جانو ته الله بخشن هار نهايت رحم وارو آهي يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون أي مؤمنو الله کان بيتا رهو ان اوه توني پجن ري لا وسيلو تلاش کرو ان اوه الله ري رستي ۾ جهاد کرو تا من اوي کامياب ٿيو ان الذين كفروا لو ان لهم ما في الارض جميعا ومثله معه ليفتدوا به من عذاب يوم القيامه ما تقبل منهم ولهم عذاب اليم बेशक जेका माण्हू कुफुर करियो उहा कॾहिं जेकॾहिं उहो सॼो कुझु जेकी ज़मीन में आहे सो आन उहे सां गॾु ॿीजो बि उतो इहे लाइ तयारु होए त जीअं उहो एवज़ में ॾेई छॾे उहे न क़यामत रे ॾींहं रे अज़ाब खां बचाउण रे ला तो बि उहो इहा खां क़बूलु न करियो जासे आन उहा रे लाइ दर्दनाक अज़ाब आहे يريدون أن يخرجوا من النار وما هم بخارجين منها ولهم عذاب مقيم او دوزخ ري جوت کان نکرن چاہا سي آن او نکرن وارا کو اہیں اوے ما آن اوارے لا ہمیشہ رو عذاب آئے
والسارق والسارقة فاقطعوا أيديهما جزاء بما كسبا نكالا من الله والله عزيز حكيم آن چور مرد ہوئے یا چور عورت پچھے اوہاں بنارا ہتھ وڈے شدو اوہاں رے کمری سزا لا جکا اللہ رے طرف کان عبرتناک سزا آئے آن اللہ زبردست حکمت وارو آئے فمن تاب من بعد ظلمه واصلح فإن الله يتوب عليه ان الله غفور رحيم پچھے جکے ماڑو توبہ کرے چھڑی دو کرن کھاں بعد آن سدھارو کریاں تے پچھے بے شک اللہ اوے نہ معاف کرے چھڑ سے بے شک اللہ بخشن ہار نہایت رحم وارو آئے أَلَمْ تَعْلَمْ أَنَّ اللَّهَ لَهُ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يُعَذِّبُ مَن يَشَاءُ وَيَغْفِرُ لِمَن يَشَاءُ وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ کی تنا خبر کو آئے تو بے شک اللہ آسمانا آن زمین میں جکیرے لا بادشاہی آئے جکے نہ چاہے اوے نہ عذاب دے آن جکیرے لا چاہے بخش کرے چلے آن اللہ ہر شے تے قدرت وارو آئے یا ایہا الرسول لا یحزنک الذین یسارعون فی الکفر من الذین قالوا آمنا بأفواههم ولم تؤمن قلوبهم ومن الذين هادوا سماعون للكذب سماعون لقوم آخرين لم يأتوك يحرفون الكلم من بعد مواضعه يقولون إن أوتيتم هذا فخذوه وإن لم تؤتوه فاحذروا ومن يرد الله فتنته فلن تملك له من الله شيئا أولئك الذين لم يرد الله أن يطهر قلوبهم لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم اے رسول نہ غمگین کریں تنا او ماڑو جکے کفر میں تکڑی کوشش کریں تا او ماڑو جکاں آپرے واتاں کہیں تا تا اساں ایمان لے آیا آہاں ان اواریاں دلاں ایمان کو قبول کریو آئے ان اواں منجاں جکے یہودی تھے آئیں او کوڑ گھنو سنن وارا آئیں جکے بیجی قوم ریلا جاسوسی کرن لا سنن وارا آئیں جکے تیں کنے کو آیا آئیں او باتیاں رو اصل ٹھکانو چھڑے اواں نہ بدلائے چھڑیں تا کہیں تا تا جے کریں ابانا اے حکم ملے تا قبول کرے چھڑیا آن جے کنے اے حکم نہ ملے تا اوے کھاں بچا آن اللہ جے کے نا فتنے میں گھتن چاہے تا پچھے اوے رلا تو کچھ بھی نہ تو کرے سگیں اے او ماڑو آئیں جے کاری دلانا اللہ پاک کرن کو چاہیا تے اوہاں رلا دنیا میں خواری آئے آن اوہاں رلا آخرت میں وڈو عذاب آئے سماعون للكذب أكالون للسحت فإن جاءوك فاحكم بينهم أو أعرض عنهم وإن تعرض عنهم فلن يضروك شيئا وإن حكمت فاحكم بينهم بالقسط ان اللہ يحب المقسطين او کوڑ گھنو سنن وارا حرام گھڑو گھنو ریپیٹنگ او کوڑ گھنو سنن وارا حرام گھنو کھائن وارا آہیں
पछे जेकने ओ ते कने फैसले रे ला आए तो तू उआ रे विच में फैसलो करे छद या उआ खां मुंह मोड़े छद। आन जेकने तू उआ खां मुंह मोड़ीस तो ओ तिना कुछ भी नुकसान पुजाए को सके। आन जेकने तू फैसलो करें तो पछे उआ रे विच में इंसाफ से फैसलो करे छद। बेशक अल्लाह इंसाफ करण वारा ना पसंद करे तो। وكيف يحكمونك وعندهم التوراة فيها حكم الله ثم يتولون من بعد ذلك وما أولئك بالمؤمنين. ومارو تنخا كي فیصلو کرائیں تا ان اوان کنے تورات موجود ہے جکے میں اللہ رو حکم موجود ہے پچھے وڑے اوے کا بعد منہ موڑیں تا ان او اصل میں مومن کو ہیں. انا انزلنا التوراة فيها هدى ونور يحكم بها النبيون الذين أسلموا للذين هادوا والربانيون والأحبار بما استحفظوا من كتاب الله وكانوا عليه شهداء فلا تخشوا الناس واخشوني ولا تشتروا بآياتي ثمنا قليلا ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون. بشك اساں تورات نازل کريو اهي جيڪي ۾ هدايت آن روشني آهي اوے مطابق فرمان بردار نبی فیصلو پیا کرتا اواں یہودیاں رو ان درویش ان عالم بھی فیصلو پیا کرتا جو اواں نا اللہ رے کتاب ری حفاظت کرن رو حکم کریو گیو تو ان او یہ تے شاہد ہتا پچھے ابے ماڑواں سے ماں بھی ہو ان رگو میکھاں ایج بھی ہو ان ماں جیاں آیتاں رے بدلے میں تھوڑی قیمت ماں لیو ان جکے ماڑو اللہ رے نازل کرل مطابق حکم نتھا کریں پچھے او کافر آئیں. وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ وَالْأَنفَ بِالْأَنفِ والأذن بالأذن والسن بالسن والجروح قصاص فمن تصدق به فهو كفارة له ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون. असां उहां ते उहे तौरात में ए बात लिखे छॾी त माण्हू रो बदिलो माण्हू अन अख रो बदिलो अख अन नक रो बदिलो नक अन कन रो बदिलो कन अन ॾंत रो बदिलो ॾंत अन ज़ख़्मा में बि बराबरी रो ख़्यालु रखिणो आहे पछे जेको ओ बदिलो ख़ुशी से ॾे पछे ओ उहे रेला कफ़ारो आहे अन जेको अल्लाह नाज़िल करियो आहे اوے مطابق جکو ماڑو حکم نہ کر سیں اوئی ظالم ہیں. وقفینا علی آثارہم بعیس بن مریم مصدقا لما بین یدیہ من التوراۃ وآتيناه الانجیل فیه هدى ونور ومصدقا ومصدقا لما بين يديه من التوراة وهدى وموعظة للمتقين. ان اساں اوا فرمان بردار نبیان رے نمونے تے اوا رے پٹھیاں مریم رے ڈکرے عیسیٰ نا ملیو جکو تورات ری تصدیق کرن وارا ہتو جکو اوے رے اگیاں ہتو ان اساں اوے نا انجیل دینو جکے میں ہدایت ان روشنی آئے ان تورات ری تصدیق کرن وارو آئے
جکو اوے رے اگیاں آئے ان اوے میں پرہیزگاراں رے لا ہدایت ان نصیحت ہے وَلْيَحْكُمْ أَهْلُ الْإِنْجِيلِ بِمَا أَنْزَلَ اللَّهُ فِيهِ وَمَنْ لَمْ يَحْكُمْ بِمَا أَنْزَلَ اللَّهُ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ آن جی کی اللہ اوے انجیل میں نازل کریو آئے اوے موجب انجیل وارانا حکم کرن کھپے آن جی کے مارو اللہ رے نازل کرل موجب حکم نہ کرسیں اوئی جنا فرمان ہے وَأَنزَلْنَا إِلَيْكَ الْكِتَابَ بِالْحَقِّ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيْهِ مِنَ الْكِتَابِ وَمُهَيْمِنًا عَلَيْهِ فَاحْكُمْ بَيْنَهُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ وَلَا تَتَّبِعْ أَهْوَاءَهُمْ عَمَّا جَاءَكَ مِنَ الْحَقِّ لِكُلٍّ جَعَلْنَا مِنْكُمْ شِرْعَةً وَمِنْهَاجًا وَلَوْ شَاءَ اللَّهُ لَجَعَلَكُمْ أُمَّةً وَاحِدَةً وَلَكِنْ لِيَبْلُوَكُمْ فِي مَا آتَاكُمْ فَاسْتَبِقُوا الْخَيْرَاتِ إِلَى اللَّهِ مَرْجِعُكُمْ جَمِيعًا فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ فِيهِ تَخْتَلِفُونَ آن اساں تاجے طرف کتاب اتاریو آئے جکو سچو آئے جکو کتاب اوے رے اگیاں آئے اوے ری تصدیق کرن وارو آئے آن اوے تے نگہبانی کرن وارو آئے پچھے جکی اللہ نازل کریو آئے اوے موجب اوہاں رے وچ میں فیصلو کرے چھڈ آن جکو حق تیں کنے آیو آئے اوے نہ چھڈے اوہاں ری خواہشاں ری تابعداری ماں کر عواما ہر ایک جماعت ریلا خاص شریعت ان خاص طریقو اساں مقرر کریو آئے آن جے کنے اللہ چاہے ہا تو اوہاں ایک جماعت ٹھائے ہا آن پر این کو کریاں تے یہ رے کرے تو جکی حکم اوانا ڈنا تے آئے اوہاں میں ابانا آزمائے پچھے بھلائی رے کما میں ہیکے بیجے کھاں اگتے ودھن رہی کرو اوہاں سجانا اللہ طرف ایج موٹنو آئے پچھے جکے بات میں ابھی آپت میں اختلاف پیا کرو اوہ ری اوانا خبر دے سے وَأَنْ احْكُمْ بَيْنَهُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ وَلَا تَتَّبِعْ أَهْوَاءَهُمْ وَاحْذَرْهُمْ أَن يَفْتِنُوكَ عَن بَعْضِ مَا أَنزَلَ اللَّهُ إِلَيْكَ فَإِن تَوَلَّوْا فَاعْلَمْ أَنَّمَا يُرِيدُ اللَّهُ أَن يُصِيبَهُم بِبَعْضِ ذُنُوبِهِمْ وَإِنَّ كَثِيرًا مِنَ النَّاسِ لَفَاسِقُونَ آن جکی اللہ نازل کریو آئے اوے مطابق اوارے وچ میں فیصلو کر آن اواری خواہشاں ری تابعداری ماں کر آن اواں کھاں بچ تو را تو جکی اللہ تاجے طرف نازل کریو آئے اوے ماں کئی حکم کھاں متاں او تنا روکیں یا بھلائے چھڑیں پچھے جے کریں او پھرے جائیں تا پچھے سمجھ تا اللہ اوانا آپراں کہہ کان ڈوہاں رے کرے سزا دین چاہے تو آن بے شک ماڑواں مجھاں گھنا نا فرمان ہے اَفَحُکْمَ الْجَاهِلِيَّتِ يَبْغُونَ وَمَنْ أَحْسَنُ مِنَ اللَّهِ حُکْمًا لِقَوْمٍ يُوقِنُونَ کی انیا او کفر رے زمانے جاہلیت رو حکم چاہیں تھا ان یقین کرن واری قوم ریلا اللہ رے حکم کھاں کیرو حکم گھنو بھلو آئے
يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين. اے مومنو، یہودیاں آن نصارانہ دوست ماں بناؤ، او آپت میں ہیکے بیجے را دوست ہیں، ان ابا مجان جکو بھی اواں سے سنگت رکھسے پچھے او بے شک اواں مجان ای جائے، بے شک اللہ ظالم قوم نا رستو کو تو وتاڑے. فترى الذين في قلوبهم مرض يسارعون فيهم يقولون نخشى أن تصيبنا دائرة فعسى الله أن يأتي بالفتح أو أمر من عنده فيصبحوا على ما أسروا في أنفسهم نادمين. پچھے تو دیکھیں تو اوانا جکاری دلا میں منافقی ری بیماری ہے، تا او ڈوڑے جائے اوان میں ملیں تا کہیں تا اسیں بیہاں تا متا اساں تے زمانے رو کو پھیرو نہ آئے، پچھے امید آئے تا اللہ فتح یا بیجی کا بات آپرے طرف کھان لے آئے، پچھے جکی آپرے اندر میں لکایاں تے آئے اوے تے پشے من تھے پاسیں. وَيَقُولُ الَّذِينَ آمَنُوا أَهَٰؤُلَاءِ الَّذِينَ أَقْسَمُوا بِاللَّهِ جَهْدَ أَيْمَانِهِمْ إِنَّهُمْ لَمَعَكُمْ حَبِطَتْ أَعْمَالُهُمْ فَأَصْبَحُوا خَاسِرِينَ. آن کہا سے او مارو جکے ایمان لایا کی اے او مارو اہیں جکا آپرا پکے میں پکا اللہ را قسم کھنیا تا، تو بے شک او اباں سے گڈ ہیں، اواں را عمل چٹ تھے گیا، پچھے او نقصان وارا تھے پیا. یا ایہا الذین آمنوا من یرتد منکم عن دینہ فسوف یأتی اللہ بقوم یحبهم ویحبونہ اذلتن علی المؤمنین اعزتن علی الكافرین يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم. اے مومنو، اباما جکو آپرے دین کھا پھر سے تب پچھے اللہ ایڑی قوم نہ لے آسے جکا سے او محبت کر سے، آن او یہ اللہ سے محبت کر سے، مومنہ تے نرم آن کافرہ تے سخت ہو سے، اللہ رے رستے میں جہاد کر سے، آن کے ہی ملامت کرن وارے ری ملامت کھا کو بھیئیں، اے اللہ رو فضل ہے جکے نہ چاہے تو اوے نہ دے تو، آن اللہ کشادو وڈے علم وارو آئے. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. ابا جو دوست رگو اللہ ان اوے رو رسول ان مومن ہے جکے نماز قائم کرے تا ان زکات ادا کرے تا ان او رکوع کرن وارا ہیں.
ومن يتول الله ورسوله والذين آمنوا فإن حزب الله هم الغالبون. ان جکو ماڑو اللہ ان اوئے رسول ان مومنا سے دوستی رکھسے تے بے شک اللہ ری جماعت ایج سجا تے غالب ہے. يا أيها الذين آمنوا لا تتخذوا الذين اتخذوا دينكم هزوا لا تتخذوا الذين اتخذوا دينكم هزوا ولعبا من الذين أوتوا الكتاب من قبلكم من الذين أوتوا الكتاب من قبلكم والكفار أولياء واتقوا الله إن كنتم مؤمنين. أي مؤمنو جكانا أباك أغ كتاب دنوغيو أي ومجا جكا أباك ديننا تطولي أن رانت بنايو أي ان بیجا کافرانا دوست ما بناو ان اللہ کا بیتا رہو جے کدے ابھی ایمان وارا ہو. وَإِذَا نَادَيْتُمْ إِلَى الصَّلَاةِ اتَّخَذُوهَا هُزُوًا وَلَعِبًا ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَعْقِلُونَ. ان جڑے ابھی اوانا نماز لا صد کرو تا تا او ایے نا ٹھٹھولی آن رات بنائے تا او ایے رے کرے جو بشک او بے عقل قوم ہیں. قل یا اہل الكتاب هل تنقمون منا الا ان آمنا بالله وما انزل الينا وما انزل من قبل وان اكثركم فاسقون. اے نبی تو فرما تا اے اہل کتاب کی ابھی اساں سے رگو یہ رے کرے نفرت کرو تا جو اساں اللہ ان جکی اساں جے طرف نازل تھیو اے ان جکی اگ میں نازل تھیو اے اوے تے ایمان لایا اہاں ان بے شک ابھاما گھنا نا فرمان اے. قل هل انبئکم بشر من ذلك مثوبة عند الله من لعنه الله وغضب عليه وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت أولئك شر مكانا وأضل عن سواء السبيل. اے نبی تو فرما تکی ہوں ابانا خبر ڈیا اوے جماعتری جکیرو بدلو اللہ کنے اوے سیم بچھڑو آئے او جکے تے اللہ لعنت کری آئے ان اوے تے ڈمریو آئے ان اوہاں منجا کہ کانا بھولڑا ان سور بنایا تے ان جکے شیطان ری پوجا کری آئے اے ماڑو بچڑی جگہ وارا ان سدھے رستے کا گھنو گمراہ آہیں. وَإِذَا جَاءُوكُمْ قَالُوا آمَنَّا وَقَدْ دَخَلُوا بِالْكُفْرِ وَهُمْ قَدْ خَرَجُوا بِهِ وَاللَّهُ أَعْلَمُ بِمَا كَانُوا يَكْتُمُونَ. آن جڑے او ابا کنے آئیں تا تا کہیں تا تا اسی ایمان لے آیا ہوں آن تحقیق او کفر کھنے آیا ان اوے کفر سے ایج نسرے گیا ان جکو او دلاں میں لکائیں پیا اوے نہ اللہ گھنو جانن وارو اے. وَتَرَى كَثِيرًا مِّنْهُمْ يُسَارِعُونَ فِي الْإِثْمِ وَالْعُدْوَانِ وَأَكْلِهِمُ السُّحْتَ لَبِئْسَ مَا كَانُوا يَعْمَلُونَ.
آن اے نبی تو اواں مجھاں گھنا نہ ڈیکھیس جکے گناہ کرن آن حد کھاں لنگھن آن آپرے حرام کھائن میں تکڑ کریں تا ضرور او جکی کریں پیا سو بچھڑو اہے لولا ينهاهم الربانيون والأحبار عن قولهم الإثم وأكلهم السحت لبئس ما كانوا يصنعون یہودیاں مجھاں درویش ان اوارا عالم اوانا اوارے گناہری بات کرن ان اوارے حرام کھاؤن کھاں کین کو تا جھلیں ضرور او جکی کریں تا سو بچھڑو اے وقالت اليهود يد الله مغلولة غلت أيديهم ولعنوا بما قالوا بل يداه مبسوطتان ينفق كيف يشاء وليزيدن كثيرا منهم ما أنزل إليك من ربك طغيانا وكفرا وألقينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة كلما أوقدوا نارا للحرب أطفأها الله ويسعون في الأرض فسادا والله لا يحب المفسدين آن یہودیاں کہو تا اللہ رو